پیسریگیں چیئرمین سینیٹ رضا ربانی ءِ گوشگ انت کہ امریکہ ءَ چہ گیش بیوکیں نوکیں سیادی خطہ ءِ تہا اسٹریٹجک سیادی ءِ قیمت ءِ سرا بوگ نہ لوٹی، جانچ پڑتال کنگ بہ بیت، گڑا پاک امریکہ تعلقات کدی ہم بحران ءِ وہدا کارآمد ثابت نہ بیتگاں، بلکہ اے سیادی ایوکا ہما وہدا شر آں، وہدے آ امریکہ ءِ مفادات و اہداف ءِ ردا باں۔ سندھ ءَ ڈینگی وائرس ءِ اے سال ءِ اولی بیرانی رپورٹ بوتگ۔ سندھ انفیکشن ڈیزیز اسپتال ءِ واکدارانی ردا 24 سالی نادراہ دو روچ ءَ اسپتال ءَ زیر علاج بیتگ، بلے آ بیران بیتگ۔ اسپتال انتظامیہ ءِ ردا نادراہ ءِ پلیٹلیٹس باز جھل کپتگاں و 32,000 ءَ سر بوتگاں۔ سانگھڑ ءِ نوائی دمگ جھول روڈ ءِ سرا گھنڈن اسٹاپ ءِ نزیک ءَ یک مزنیں گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ چپ بوتگ، چریشی ءِ سبب ءَ دو مردم بیران بیتگ، جبکہ چار ٹپی۔ بیران بوتگیں مردم ءِ پجار امیر بخش ءِ نام ءَ چہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان دنیا ءِ اولین سیاحتی مراکز ءِ فہرست ءِ تہا ہوار کنیں۔ مزن وزیر ءِ سروکی ءَ پاکستان ءِ سیاحت ءِ فروغ دیگ ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءِ شعبہ سیاحت ءِ تہا زر مبادلہ کمائینگ ءِ بازیں استعداد موجود اِنت۔ پاکستان یک ٹورازم برانڈ ءِ وڑا دری ملکاں متعارف کنگ ءَ اِنت۔ جماعت اسلامی ءِ صوبائی صدر ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ مصور کاکڑ ءِ جنازہ حکمرانانی بے حسی ءِ جنازہ اِنت۔ بلوچستان ءِ ورناہانی لاش دور دیگ بوگ ءَ، مارا گوشگ بیت کہ بلوچستان ءَ فتنہ الہندوستان ءِ سبب ءَ شورش اِنت۔ مولانا ہدایت الرحمان ءَ 25 جولائی ءَ لانگ مارچ ءِ جار جتگ۔ لسبیلہ ءَ بشی ہورانی رد بندات بیتگ، بلے انگت ءَ ضلع انتظامیہ لسبیلہ ءِ نیمگ ءَ چہ رین ایمرجنسی کیمپ جوڑ کنگ نہ بوتگ۔ بشی ہور ءَ گچین بوتگیں جاہگیرانی سرا بازیں جست چست کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت بازیں جاہاں مہلوک ترندیں ہورانی سبب ءَ جنجالانی آماچ بیت کنت۔ نوشکی ءِ دمگ کیشنگی ءَ لیویز چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں مردماں ارش ءَ پد ڈائریکٹر جنرل بلوچستان لیویز فورس عبدالغفار مگسی ءَ ویل ءِ سختی ءَ چہ نوٹس زیران ءَ زوت کاروائی ءِ کڈنی داتگ۔ آئی ءِ سرا عمل کنان ءَ ڈپٹی کمشنر نوشکی ءَ پنچ اہلکار اگدہ ءَ چہ برطرف کتگ اَنت۔ اے فیصلہ بلوچستان لیویز فورس ءِ ڈسپلنری رولز 2015 ءِ تہا کنگ بوتگ۔ پارلیمنٹ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ جامع طرز حکمرانی ءَ دیمروی دئیگ ءَ پارلیمان ءِ ہاسیں کردار ءَ واضح کنت۔ مئے اختیارات ءِ وسیلہ احتساب، ایگزیکٹو ءِ نگرانی ءِ سدکی جوڑ کنان۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، صنفی مساوات ءُ سماجی تحفظ دیمروی دئیگ ءِ واستہ پارلیمان ءِ کرد اہم اِنت۔ مئے ارکان پارلیمنٹ میان استمانی پارلیمانی سفارتکاری ءَ متحرک کردار ادا کنگ ءَ اَنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ شنگھائی تعاون تنظیم ءِ دیوان ءَ بھارت ءَ وتی گپ منوائینگ ءِ موہ نہ رستگ۔ اسلام آباد ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ موقف راست اِنت، ہما کہ شنگھائی تعاون تنظیم ءِ دیوان تسلیم کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ شکست ءَ پد مودی دروگیں بیانیہ ءَ چہ وتی عزت بچائینگ لوٹیت۔ اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ شمالی غزہ ءِ دمگ جبالیہ ءِ یک پناہ گزین اسکول ءِ سرا بمبگواری کنگ بوتگ۔ 68 فلسطینی شہید بوتگ۔ دومی نیمگ ءَ اسرائیلی فوج ءَ فلسطینیاں پرمان داتگ کہ آ شمالی غزہ ءِ دمگ ءَ زوت ہالیگ بکناں۔ اسرائیلی فوج ءَ گوشتگ، غزہ پٹی ءِ شمالی حصہ ءَ ہالیگ کنان ءَ جنوب ءَ خان یونس ءِ نیمگ ءَ پناہ بزوراں۔ بلوچستان ءِ جتائیں دمگاں تیز گوات ءَ ہوار ہور ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ژوب، موسی خیل، بارکھان، خضدار، لسبیلہ ءُ کشگور ءَ تیزیں ہور ءِ گمان اِنت، جبکہ مروچی گیشتریں ضلعاں موسم گرم ءُ مرطوب بوھگ ءِ ہم گمان پدر کنگ بوتگ۔ کراچی ءَ ہور ءِ سبب ءَ جتائیں ویل ءَ سئے مردم بیران، بازینے ٹپی بوتگ۔ لیاری ءِ دمگ موسی لین ءَ لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ یک کسانیں چکے بیران ءُ زالبول ءَ ہوار دو مردم ٹپی بوتگ۔ کھڈا مارکیٹ ءَ کرنٹ لگگ ءِ سبب ءَ یک مردمے بیران بیتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ بھارت ءِ سرا زور داتگ کہ آ وتی جارحانہ پالیسی ءِ سرا چمشانکی بہ داں۔ اسلام آباد ءَ یک مراگش ءَ چہ گپ کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، بھارت ءَ پہلگام ویل ءِ سرا ڈرامہ کتگ۔ بھارت ءِ مول مراد پاکستان ءَ میان استمانی سطح ءِ سرا بدنام کنگ اِنت۔ نائب مزن وزیر ءَ واضح کتگ کہ پاکستان ءَ بھارتی جارحیت ءِ زوت جواب داتگ۔ کوئٹہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ، چریشی ءِ آسرا دو مردم بیران بیتگ۔ تیرگواری ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔